بسم اللہ الرحمن الرحیم۔ ہک زمانہ ہوندا ہا، استاد اپݨے شاگرد کوں ترہہ مصرع ݙیندا ہا تاکہ لوگ اچھے انداز دیاں غزلاں یا نظماں لکھ آون ہا۔ اے رواج ہولے ہولے ختم تھی ڳئے، لیکن ڈیرہ غازی خان دے ہک نامور شاعر مختیار مونس نے ایں سلسلے کوں ولا چلائے۔ فیس بک دے اتے سلسلہ چلدا پئے۔ ہک ترہہ مصرعے دے اتے متعدد شاعر اپݨا لکھدے رہ ویندن۔ پچھلے ݙینہوارے انہیں ہک مصرع ݙتے، سفر دا سارا سامان رکھݨے، اوندے اتے ٻہوں سارے شعراء نے لکھے۔ اوندے وچوں پہلے پہلے میں اپݨا حوالے نال چا ݙساواں۔ دلبر مولائی، پنل حیاتی دا کل نی پل دی، سفر دا سارا سامان رکھݨے۔ جاوید آصف آہدے، سفر سفر اے، ہے میل بھانویں، سفر دا سارا سامان رکھݨے۔ شازل مصطفیٰ آہدے، راہ تے کوئی تھڑ نہ پووے، سفر دا سارا سامان رکھݨے۔ پنل حیاتی دا پل پتہ نئیں، فیاض کاسی آہدے۔ ایویں بشیر ارمان آہدے، اے تیر جذبے مراد منزل، سفر دا سارا سامان رکھݨے۔ فیض احمد شازم آہدے، اساں مسافر ہیں نال اپݨے۔ ایویں عمر دراز جلباݨی آہدے، نہ رکھ اٻالہے قدم اڄاں تائیں، سفر دا سارا سامان رکھݨے۔ عابد زاہر آہدے، عشق والے جے دڳ تے ٹرݨے، سفر دا سارا سامان رکھݨے۔ ایویں اپݨا عثمان دلکش آہدے، فانی دنیا ہے چھوڑ ونڄݨے، سفر دا سارا سامان رکھݨے۔ عثمان دلکش دی ڳالھ، مرتضیٰ ناظر آہدے، میکوں ہمیشہ ہے آہدا مونس، سفر دا سارا سامان رکھݨے۔ ایویں بشیر ارمان وی اپݨے انداز نال شاعری کر ڳئے تے ݙس ڳئے۔ شیراز عامر وی آہدا پئے، جتھاں میں ونڄݨے ہے راہ اوکھا۔ ایویں ندیم ناطق آہدے، سفر تے جیکر توں نال ڄلدائیں۔ ایویں قاسم عادل دستی آہدے، کلھیں کرݨا ہے سفر ہے سارا۔ رمضان مشکور آہدے، میں حیاتی دے بکسے دے وچ۔ حماد رضا خاں میراݨی آہدے، کچاوے دے وچ ہے جاہ کتنی، سفر دا سارا سامان رکھݨے۔ ایویں ہر بندے نے اپݨا اپݨا لکھے۔ پروفیسر جاوید ملک آہدا پئے، پنل سسی دا کچاویز تے۔ ابراہیم جہاد آہدے، سݨیے می راہیں آ چور لڑدن۔ دل ناز سمینوی آہدے، بھانویں جو میݙا سنبھل نال کائنی۔ شاطر گاݙی آہدے، اگر ہے منزل دی جستجو تاں۔ مختیار دستی آہدے، خدا دے بندیں دی عاجزی کر، سفر دا سارا سامان رکھݨے۔ مصطفیٰ آدم آہدے، پندھ ابد دا کرݨ دے کیتے، سفر دا سارا سامان رکھݨے۔ نصرت شاہین بغلاݨی آہدے، جݙاں جو ہجرت دا حکم تھیوے۔ محسن سلطان شاہ صاحب بخاری آہدے، مسافریں کوں اے دھیان رکھݨے۔ صادق میر آہدے، میں چندر دو چندر تاݨی ونڄݨے، سفر دا سارا سامان رکھݨے۔ داجل دا خلیل فریدی آہدے، اے پندھ اے ساہ دا، اے کیچ دا نئیں، سفر دا سارا سامان رکھݨے۔ استاد فرید ساجد صاحب آہدن، وصال ویلے دی حیل سانگے، سفر دا سارا سامان رکھݨے۔ ایویں امتیاز فخری آہدے، سفر حقیقی ہے آخرت دا، سفر دا سارا سامان رکھݨے۔ لطیف طارش آہدے، ادھوری کوئی شے وی رہ ونڄے نہ، سفر دا سارا سامان رکھݨے۔ راشد اداس آہدے، سفر محشر دا سنگتی کوئی نئیں، سفر دا سارا سامان رکھݨے۔ رشید صابر آہدے، ایں مونجھ تیݙی سمیت سر تے، سفر دا سارا سامان رکھݨے۔ مدثر نیّر گٹ آہدے، جے محبت دا پندھ کریندیں، سفر دا سارا سامان رکھݨے۔ عطاء اللہ خرم لشاری آہدے، اے سچے عاشق دی ہے نشانی، سفر دا سارا سامان رکھݨے۔ حمید راغب آہدے، سوہݨے عمل تیں فرض سارے، سفر دا سارا سامان رکھݨے۔ ظفر فائق آہدے، مسافریں دا ٹکاݨا نئیں کوئی، تے سفر دا سارا سامان رکھݨے۔ ظفر ادرش حسناݨی آہدے، سفر تاں ادرش سݨیندا ہے اوکھا، تے لہذا سفر دا سارا سامان رکھݨے۔ خالد منیر خالد آہدے، مرݨ کنوں بعد وی سفر ہے، سفر دا سارا سامان رکھݨے۔ مختیار دستی آہدے، خدا دے بندیں دی عاجزی کر، سفر دا سارا سامان رکھݨے۔ شاطر گاݙی آہدے، اگر ہے منزل دی جستجو تاں سفر دا سارا سامان رکھݨے۔ دل ناز سمینوی آہدے، بھانویں جو میݙا سنبھل نال کائنی، سفر دا سارا سامان رکھݨے۔ ابراہیم جاہد آہدے، سنڄے راہیں آ چور لڑدن، سفر دا سارا سامان رکھݨے۔ پنل سسی دا کچاویاں تے سفر دا سارا سامان رکھݨے۔ اے ہا پروفیسر جاوید ملک۔ ایویں متعدد قلمکاریں اے لکھے، اور اے اچھی ریت ہے، اے ہووݨی چاہیدی ہے۔ ایندے نال ادب وی فروغ تھیندے، نوجوانیں دے جذبات وی سامݨے آندن۔ ہک مصرعے دے نال کئی کئی غزلاں سامݨے آندین۔ ادب دی خدمت کرو۔ میݙا چینل سبسکرائب کر گھنو۔ دلبر مولائی عرصہ دراز کنے تہاݙی علمی، ادبی، ثقافتی، شعری، قلمی خدمت کریندا پئے۔ ایندے ٻانہہ ٻیلی بݨو اور اے اپݨا سارے دوستاں کوں سلام تھئے۔